ہاں ماسٹر امید۔ چونے جوڑ وشے؟ جوڑے، جوڑے، ڈڈے، شکر۔ ماسٹر امید، برا پتر سر ندا بری۔ اودا من۔ ماسٹر امید دگہ جوڑے۔ شکر اللہ۔ طبیعت وشی؟ جوڑے؟ ارے، حال کا ماسٹر؟ حال وش و خیریں، تو مرچی گوربا من نماز نیتکگے، خیریں، تو حالاں بدے۔ ماسٹر، یا درچکی کہ بنے روتگاں کہ اشکو بی، تو آئی ءَ را زمزم ءِ آپا بدے، آ پدا تاک نہ جاں۔ تو زانے مارا ہمے چار ڈگار تے، چارے ڈگارانی مچاں نوں متی، ما نوں ہمے مچانی دوستی ءَ رون نکاہاں۔ ٹیم پاس کنگا، مطلب، نوں ما نوں ژنداں، نوں دو سے روچے منا گتا تپیا، منا دوشی ما 16 کمبلے ترا بوتو، ترا باور کن، چی تپیا منا بوتا۔ واجہ شبیر احمد، منا باز افسوس ایں۔ مئے مسیت ءِ مردم سہی آں۔ راستہ۔ تو کہ گوربام ءَ مرچی نیتکگے، مردم دو بوتگاں۔ انوگیں دور ءِ نوجواناں بچار، دینا چہ چنچو دور آں۔ واجہ شبیر احمد، اے موبائل ءَ بچار، چنچو مردم مرگاں، اے بیماری کپتا، نام کرونا ایں۔ ہمے بے دینی و ہمے استیں مسیتانی نیاہگ ءِ وجہ چے۔ ماسٹر امید، بچا اللہ ءِ رسول ءَ ہر وقت ءَ کہ گپے جتا، گڑا آ سچائیں گپے بوتا، مطلب اشی۔ بچا واجہ ہما وڑ گوشتا، انوگی دورا بچا امید ہما وڑ بوگا نہیں۔ انوگی دورے بچا نوجوان مسیت ءِ مردم افسوس نہیں؟ افسوس۔ اے مسجدانی توکا تو برو، یک لینی پورا نہیں، ہوٹل آباداں۔ ماسٹر امید، دکان آباداں، فٹبالیانی سر آباداں، کرکٹانی جاگہ آباداں، بلے مسجد ءِ نمازانی یک لینی۔ واجہ شبیر احمد، گڑا ہمیشیں اللہ ءِ عذاب کار کپتگاں، مردم درو مرگاں۔ بچا گوستگیں قوماں بچار۔ اللہ پاک قرآن ءِ توکا واضح کنگا بی گوستگیں قوماں کہ منی نافرمانی کتا، ما آنا تباہ و برباد کتا۔ بچا واضح کنگا گوشگا نا۔ نو انسان کہ مطلب ہمیچو چہ دینا کہ اٹکے رو، گڑا اللہ پاک وتی عذاباں کاری نا۔ انو چہ اے موبائل ءَ مطلب اش کہ یک چہ قضا یکے شر استعمال کنگا۔ بلے اکثر مردماں بچار وتی مطلب شی شیطان وتی بنائینتگا، مطلب شی اے غلطی چیزا نا۔ افسوز ءِ ہبرے اے مولی جنے عقل ءِ سرا کپتا، مات اودا بیماریں اسپتالا کپتا، چارگے نہ رو۔ شما مسیتا بھی نیائے، وتی قبلہ ماتے چارگا بھی نہ روئے، جنانی عقلا کپتگاں۔ ماسٹر امید، انو و چونیا من و گندگاں من افسوس بوگا ایں۔ ہرحال مئے ماتے زی بوتگاں، ما اشانی دپا مارا یاد نبی کہ مئے مات و پتا مارا دعا داتا۔ انوگی دورے ماتاں بچار، ای چکاں دل سیاہ کتگا، ماتانی دپ بچیں، پرچا؟ نہ ہما چک انو بچتا کہ تو آئی ءَ را روئے مدرسہ ءَ داخل کنے، اللہ پاک ءِ قرآن شریف ءِ تعلیم بھی دیے، گڑا ای چک بچی۔ اللہ ءِ عذاب چی ہے گڑا؟ وہ زانے ای کرونا چی شرے؟ ای واللہ اللہ پاک ءِ عذاب ہی مطلب شی کہ ایرا پیدا کی۔ ہر وقت انسان چہ انسان، مطلب، ہر چوٹی انسانی بیگی، اللہ پاک، اللہ و اللہ رسول ءِ حکما چہ ہٹیت، چاہے من بی بی۔ اچھا، یہ نہیں، یکی گوشی کہ مری یک غریبی زمین ماسٹر امید وری۔ من پدا یعنی ہمے زمین دگری ءِ کرا بہا کت، انچو لکی ات۔ نہ، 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 من ترا گوشگا۔ یا دگرے حقا وری زر جمع کنگا، مطلب اشی کہ بت بچا اللہ پاک ءِ قرآن شریف کو دروگ نہ بندی نا۔ اے وڑے مردم مطلب اشی کہ ماسٹر امید امروز اے وڑے گدے کار کا نا۔ اے وتی سرا وت بوجا مطلب اشی کہ اے بلائی گناہ مطلب اشی نا۔ اے برکو، وا شراب و کفریں گپو جا، اللہ منا توبہ ایں۔ اے وڑیں مردم کدے وا شراب و کپرے گپا جان نہ۔ اے وڑیں مردم وت نزان ما چے کنگاں و مطلب اشی کہ کدے اشی روح کدے قبض بو۔ یکی کپرے مردم، یکی شرکے مردم، یکی ناجائز کا مطلب دگرے مالے با۔ گدے آئیگی عدالتا گدے پیش بو نا، ماسٹر امید آ برباد بی رو۔ گدے یک مرتبہ بونڈ بی، تچی کہ ککار کا کہ بنا بیا بچائینے، بچائینے، اودا ای مردم ہموڑ ذلیل، اللہ پاک شرا ذلیل کا کلی۔ یک مرتبہ تو کوکر کا چی، یہ گوات کشگا یار، تی پتے گے؟ چے؟ ای اچ پوٹا کہ تو دپا کرے تامی دگر ای تی چی تی پتے بنائیتگی نہیں، اللہ پاک نہیں۔ ای وڑے مردم زانے چونے تو، ماسٹر امید ما ترا گوشگا، ای وڑے مردم انگا تک توبہ بکن۔ پچہ زندگی، زندگی چار روچے گی۔ زیادہ 60 سال زندگی، زیادہ 70 سال زندگی، زیادہ 100 سال زندگی، آخر باقی رہے اللہ پاک کرا۔ جان محمد ءَ زمین ءِ سرا سوگند وا عدالت ءَ، لوگ ءَ سر نہ بو، کور بو۔ چی؟ ماسٹر امید جان محمد در چی سمجھی؟ اے در چی عام کتابی؟ ای اللہ پاک قرآنی، اشیا مطلب اشی کہ رے مال سرا دگرے ترا گواہی دیے، ای ترا کلی؟ چے؟ انو کرتی چمے کور کتگا تو ماسٹر امید من ترا گوشی، ایشی وتی آخرت بھی تباہ کو گونو۔ اللہ معاف بکا، مرچی مردماں بچار پیری نا گرانا، مطلب مرچی و باندا گرانا عدالتا کہ ما پرا زمین سرا سوگند وار۔ اڑے یار، ایمان نی پتی باتی اچو کتابے۔ بچا ہمو جمعہ مولانا احمد صاحب واز کہ کن، ما اے گوشا گوش داریں، آ گوشا کشن نے۔ بچا ماسٹر امید، ملاہانی بزگانی نصیحت ہمیشیں، بچا آ قرآن وانگاں تو آ قرآن سمجھگاں نو، آ نو بزگ منا ترا توار جنگاں کہ تو مطلب شی جہندم آسا ببچو جنتی جوڑ بو۔ بچا ملا وتی حقا دے، ملا پت پیروکی لکھتگی نہ نا۔ ارے، اے مولانا اعجاز صاحب ہیں، مولانا افسر کبیر صاحب ہیں، احمد صاحب ہیں۔ چا ہر جاگہ تو رہے، مطلب اشی کہ ساری بوتا، ترابی مردم حیران بوتا، بلے مرچی اللہ مہربانی چار چار طالب بودم نشتا، پرچا ہمیشہ جوڑ کتگی نا مطلب اشی۔ دیم ما رمضان ماہ، روپگ و ثواب ماہ۔ کسے را کہ اللہ توفیق دا، روچگ بی بی۔ بچا ماسٹر امید، راہ دگے نی، سوالی پیدا کنگی۔ راہ دگے نی، راہ ہمیشہ یکی روچگ داشت کن، وتی آخرت واسطہ بداری، یک یک پنچ وقت نماز وانی، وتی آخرت واسطہ بوانی، یک یک زکات داں، وتی آخرت واسطہ بداں۔ بچا نو ہچ نہ بچتا۔ نو چی بچتا؟ بچا زی جنازہ بوتا، ما پدا دستی دارگا شتگا، ترا یقین باور کا، ای سیکل ءَ را ما ایدی ما چکتا کہ ابھی دمکا لیٹری ٹیل میں شتا۔ ماسٹر امید، پچا اولا یکی دروازہ بوتا، نو ناتپاکی شروع بوتا، نو ہر یکی دورا دورا، ہر یک براتی لوئی دورا دورا۔ پچا زر بازی نو مغروری نو دومیش کہ دینا کہ تو اٹکے شتے متش نماز نوان گڑا گمراہ بی۔ اڑے افسوس ہے گپ نہیں ماسٹر امید۔ ہمیں فلم تو چارے، ہمیں گوشانا زورے فلم پکنے سبرا قرآن شریف دزاں پورتا۔ شر یک روچی پوچی نہ جا تو گوشے من نمازو مسلمانی ہوں۔ ما انچو وتی شومیں ناکوزتکا را گوشیں کہ تو ہمے سودے ورگا وتی یل دے، بلے گپ پہ مئے کار نہ کناں، کئے سمجھائینی؟ بچا ماسٹر امید، بچا یک چیزے اللہ پاک وتی کلام ءِ توکا گوشگا کہ اے کارا مکن، مطلب شی تو انگا قسم کنے کہ تو آ گوشگا تو قسم کنے گڑا تئی ٹھکانہ مطلب شی کہ جہنم۔ بچا اے ما ترا ساری ہمے گپا را گوشتگا، ساری ما ترا گوشتگا، مگو زندگی اللہ پاک زیادہ یکی کسانیا مطلب بشی کہ دنیا سے یلہ داروتی، یکی تک مزن عمری داتی، مطلب راوے بلے۔ بالکل۔ ارے، اے بربادی ءَ، اے مطلب شے کہ نہ کہ تو اچے کت، اے نہ، اے تباہی ءَ مطلب۔ توبہ، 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 توبہ۔ نوں آخر زمان ایں۔ اے باہوٹ ءَ را چوریں گوارزت کہ است، اشاں ذلیل کتا، اے دما کارے مندن تو اے دما جنتی۔ نوں دنیا ءِ آخری نہیں۔ چون بزگیں زانا۔ ماسٹر امید، آ مردم گدے مطلب شے کہ اے وڑی یتیمے گدے سرا گدے رحم نکاں، شر ذلیل کاں۔ اے برباد بی رو، ما ترا گوشی بچا، یتیم بی، ماتی نیستی، پتی نیستی، تو پدا شی دلا چی گوزی، تو پدا آئی گی سرا ناجائز ظلم کنے، گڑا اللہ پاک ترا گندگا نہیں۔ اللہ پاک نگوشی کہ شما کہ سے مردم روگا گڑا چارمی منو۔ شی ترا چہ نزدیک تر گندگا نہیں، گڑا ترا نگوشگا۔ شریں۔ دبئی ءَ 50 سال ءَ ساری یک مردمے غلطیں کارے کتا، انگت ءَ ایئرپورٹ ءَ برو گوشی تو ادا غلطیں کارے کتا، واپس بگو۔ تک گوشی کہ اللہ پاک ءَ آ انسان کہ گناہ کا چوش بیالی؟ نہ، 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 نہ۔ مرگا چہ بعد ترا پیش دارگ بی۔ چہ اللہ پاک و غفور و رحیم، مت توبہ کنے، آ بخشوکی ذاتی۔ بالکل۔ یعنی توبہ کنے، آ بخشوکی، اگر مت اے وڑے کار، اے سک گناہی۔ یتیم بہ قرآن شریف تو کو اللہ پاک آیاتاں تو کا مست واضح نہ کنگا یتیم بارا چے گوشگا؟ چے؟ اڑے مسلمان تو کنا چہ مردم آچار گمراہی تک چچو شدا۔ واجہ شبیر احمد، انو ہچ پش نہ کپتا، سوائے پنچیں وقت نماز و نیکی کارا۔ ہاو، بے کہ پنچیں وقت نماز ودے دگہ چی بچتا؟ جماعتی مطلب اشی کہ ماسٹر امید کجا چا کیتی، شر اشتر چی کنا؟ یک ہوٹلی توکا پہلے بھی چالو ہے۔ ہمیں جماعت کیتی چی شنا بمبے بستا؟ الا۔ ای اللہ پاک چاریں گپا شمے دیما جان، امریش پوری و دھرمیندری چاریں گپاں گوشدارے و اللہ پاک، اللہ والے رسول دا گپ ہو گئے، یکی کٹکائیں۔ ہوٹل والا گوشی کہ گڑا منا کے روزی داں؟ او ہو۔ اے ہوٹل توکا ترا روزی کے دے گا؟ اللہ پاک نہ دے گئے۔ ظالم۔ ترا یک کسی فلم بند کا، 15 منٹ بانگی ہستے، تو شکر منا، منا کے لاب دو، گڑا تو گمراہی شتگے نا یار نا۔ اللہ اکبر۔ انوار بورڈ بوگا نہیں؟ بالکل۔ جماعتا گندا چے تبلیغ والا تھو، تھو، چے؟ ای وہ دگہ گپ نہ جنے، ای اللہ و اللہ رسول گپاں جنا، ای سمجھگا کہ مطلب شکی جہندم و جنتی است نا۔ بالکل۔ وسروا گنوکا آں گوچ زبدہ ادا بڑے سمجھگا نا۔ دعائیں کہ اللہ پاک ہر یک انسانی را نیکی راہ بگی جت۔ اے ملا ہاں۔ بزگ جمعہ چا وازا ای کجا شری کو ملا وری بنگلہ بستا برے۔ ہمیشہ بزگ۔ کجا بنگلہ بستا؟ ارے تے مردک جاگ وت ما وت جاگ ٹی بی ٹی بی بدل چندائی کنے بسکوٹی کنے تو یکی روڈا بدل چوشیو۔ اے ملائی زبر رگا۔ ارے ملا بزگا 50 50 کلدار کو تو بسکوٹی ورگا۔ شر واجہ بشیر احمد، نوں ما رئیں کہ نوں نماز ٹیم بیں۔ دعا کن اللہ کرا کہ اے وبا چہ مارا اللہ بہ بچارینی۔ بچار ماسٹر امید، اے وبا زانے چیا کہاں؟ شریں۔ وہدے زمانہ مے اوشی۔ وشیں شپ کہ اللہ پاک اتکا ترا یقین باور کن۔ غریب چا امیر ما رمبتا کوکار کنان و ما نزاناں ما کئی ہیراتا براں۔ اڑے انو ہمسایگ، ہمسایگے لوگ تا پورا اچیں بلائیں پسیل بستا، پورا زندہ شی شکلا بو ابھی پورے نال تے پاکی نیچی ہم۔ اللہ وت تو چش اللہ پاک ہی ناراض نہیں؟ توبہ اللہ، توبہ۔ چے؟ چلے۔ دور اتکا۔ ہما مردم کہ مطلب شے کہ ساری یک کلو یہ تو کشاں وار، ہمیں کتا وارتا، مرچی ناتے پاکا تو برو آیاں جس کن برے، روزی دو کہ اللہ پاک نہیں۔ ایمان وجہ گارے، وجہ ایمان جل چھتا۔ اور سر وجہ ما رہی منا اجازت تھی۔ چہ کرونا ءِ بیماری ءَ و ہروک تو زانے ماسٹر امید وی ربے کا ہروک چیزا۔ بالکل، بالکل۔ کل مسلمان اللہ پاک میں بچانی سے پمیشا۔ بالکل۔ اللہ پاک کے مت جو حکم کے ٹھیک لیتے گنا وال۔ گنا نبی سلامت باتے۔ سلامت باتے ابا، سلامت باتے۔ سلامت باتے۔